السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجین ءَ چہ ساری ءَ اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے۔ چی پدا مارتا شما واسطہ بہائی گدانی شرے شرے ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے سیاہیں سوٹ پیسرا بھی ما یک دفعہ شیئر کتگا، لیکن تب اشی قیمت 14,000 گوشتگا۔ نوں بہا کنوکا اشی قیمت کم کتا، 12,000 دیگا انت۔ او اے سوٹ نوکیں کلر ءِ بندیکانی گون ایں، یعنی جوان رنگیں بندیکانی دوچاں، سک صافیں دوچاں، شما گندگ کت کنے۔ اور اے بندیک اے گدے سرا سک کپتگاں، خوبصورت لگگیں باز۔ اور اشی قیمت ایں 37,000۔ اور اشی علاوہ اے سوٹیں وپتگی بانور اور نوکیں بندیکانی گوما دوتکا اور بندیک باز سوچ سمجھ کے استعمال کتا، پمیشا اے رنگ سرا سک خوبصورت لگگیں۔ اور اے تھری پیس سوٹیں، پشک، شلوار، گشان۔ اشی چہ علاوہ بھی باز شرے شرے ڈیزائن ہے، لیکن آئی چہ ساری اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ دوستی محبت ایں۔ نوں اے ٹوئیں دوچی ما شمے واسطہ آرتا اور اشی قیمت شما گوش دارے و شما بالکل حیران بے کہ اچو کم قیمت ءَ دوچی سوٹ ملگا ایں شمارا۔ او گدا بچارے چہ شریں گدے، پٹ و دامنی سادہ ای نا، بلے اشی کہ دوچ ٹوئیں نے اور تھری پیس سوٹیں، پشک، شلوار گوں گشانا اور دوچانی شما بچارے سک صافیں دوچ انتے، بندیکانی رنگ مرچا بندا فیشن ءِ توکا ایں ہمے رنگا اور گشانے ٹکانی بچارے اچو باز ٹکے مان انتے اور بلا بلائیں ٹکاں گشان چو پر پر لگگا ایں۔ اے سوٹ ءِ قیمت ایں 30,000، 30,000 ءَ و سک باز شریں۔ اگاں کسے زورگ لوٹی گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، ڈی ایم کنگ ءِ واسطہ شمارا منی I D لوٹی جو کہ منی ڈسکرپشن باکس ءِ توکا ایں، تو ڈسکرپشن باکس ءَ لازمی چیک بکنے۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملے یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔